السلام علیکم ناظرین، خیر مقدم چھو تہند جے این کے پریس میڈیاس من بس تہذ میزبان رابعہ مشتاق تہو پتہ زشیر مزے حالات کی کال پہ واریا خراب گنت آرٹیکل مسلہ تم پہ کووڈ قہر سس لاک ڈاؤن آو تو ون سوسائڈ آز کل لکٹ بڑ بزرگ نوجوان سوسائڈ کرا تو ات متعلق کرو اس کت سنس مہمانس ست زن حفظ قرآن تو ان زن ناو حافظ عمر رشید طالب علم دارالعلوم قسمیا ہند تو وچھو تم کیا ات بارے مز ون یھا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد کلما ذکرہ الذاکرون وصلی علی سیدنا محمد کلما غفل عن ذکرہ الغافلون وقال تعالی فی القرآن المجید فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تلقوا بأیدیکم الی التہلکہ واحسنوا ان اللہ یحب المحسنین اللہ تعالی سنچو فرمان قرآن پاکس اندر فرموان اللہ تعالی فرموان میانو بندو تہ مت ترویون پنن پان پنو اتھو ستن ہلاکتس اندر و احسنو صاحبان احسان بنو یعنی کہ پنس پانس ستن کرو احسان بیکس ستن تہ کرو احسان ان اللہ یحب المحسنین اللہ تعالی فرموان فرموان یم احسان کرن تمن ستن چھس بہ انتہائی محبت کرا وکینس یس زن کہ سون یہ مقصد مدعا اس زن کہ یہ چینل نہ چلان اہد انتہائی شکر گزار ام آئے اس نش ام آئے نظر کہ یم امام صاحب مولوی صاحب طالب علم ام پرسو اس زن کہ عام اکس انسان سن ات سوسائڈ یا خودکشی متعلق اثر چھن کرا تات برعکس ائمہ علماء اس زن کہ حفاظ اشی طالب علم سائی کت ستن تو انتہائی زیادہ اثر گسا وکین کس اس دورس مزن اخ زریت گئی کشیر اندر زیادہ یہ مصیبت چلا قرآن پاکس اندر چھ اللہ تعالیٰ فرماوان پنن پان مت ترویو تہ ہلاکتس اندر گورنتن چھ اس ذہنس مز تاون کہ اس پز ہر وز اللہ تعالیٰ سن شکر احسان کرن کہ ربن بنائی اس انسان اور انسانس سیت سیت دیتن لقب کہ تشو اشرف المخلوقات سیتی دیتن بیاخ عظیم و شان لقب فرماون تشو امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ صلاۃ وسلام ٹھیک گورنتن چھ یہ اہم ترین گزارش کہ اگر اس رب العالمین ہر اکھ چیز عطا کورمت رب العالمین اس ہر اکھ نعمت عطا کرمت اس پز ان تمام نعمتن ہن شکر گزار روزن لیکن تمن شکر گزار ناشکری اس انتہائی ناشکری کرا یت برعکس اس شکر گزاری اس کریں ناشکری کران کران سیت سیت اس توت واتان یس زن کہ سون جان زو یس زن کہ خطرس اندر چھ واتان سائیں زندگی چھ ضائع گسا اور اہم ترین کات چھ ذہنس اندر تھاوی رب العالمین سن نظام چھ ہر اکھ چیز قرآن پاکس اندر چھ وعد فرماوان اللہ تعالیٰ فرماوان میانہ فیصلہ بغیر چھن کلیک پن وتھر تہ پتھر پیوان یہ قرآن پاکک اکھ اعلان اکھ واضح اعلان قرآن مقدس اندر اتھی اعلانس برعکس پز اس ذہنس مز تھاون یس زن کہ اس مصیبت چھ یوان کانہہ تہ پریشانی چھ یوان یہ گژھ انسان سمجھن کہ یہ رب سند طرف یوان ٹھیک لیکن ات سا ات مصیبت کس اس زن کہ یہ رب سند طرف مصیبت آس کانہہ تہ پریشانی آس یہ گژھ انسان یہ سوچن کہ یہ مے رب سند طرف اکھ آزمائش اکھ مجھے چاہیے کہ بہ کر ات مت ات برعکس صبر کہ رب العالمین دی مے ات اصول پھل لیکن تم برعکس کیا چھ کران سن وکینس نوجوان سن بوئے کیا چھ کران سن بینی کیا چھ کران عجیب معاملہ چھ یوان وننہ اور عجیب معاملہ چھ یوان لبنہ کہ معمولی کینہہ معاملات چھ گسا مول اگر بچس کینہہ غرض چھ کران بڑ ہٹہ کانہہ کتھ چھ ونان سون یہ بوئے یا سن یہ کور یا سن یہ بینی یہ چھ فوراً تس کانہہ حرکت کران یس زن کہ ات شاعر اسلامس اندر حرام چھ بالکل قرآن پاکن کور واضح پنن پان مت ترویو تہ ہلاکتس اندر پنن پان مت ترویو تہ ہلاکتس اندر اور اس توت واتان یس زن کہ حرام چھ اسلامن کورمت اور تم ستن چھ سنس امس مالس ماج تہ تکلیف واتا تم ستن چھ امتس تہ تکلیف واتا تم ستن چھ زخ واتا شریعتس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنس تہ دینس اور بیئی اکھ زٕ کتھ چھ ذہنس اندر تھاوٕنۍ کیونکہ وقت چھ واریاہ مختصر معاملہٕ چھ گژھان کہ یس زن کہ رب العالمین اسہ یہ زندگی عطا چھ آسان کٔرمٕژ یہ چھ رب العالمین سٕنٛز اکھ امانت اکھ رب العالمین کمہِ ساتہٕ نی اتھ رب العالمین کمہِ ساتہٕ دی اتھ چوٹ
رب العالمین کم ساتن ترائی بیمار رب سو رب العالمین کم ساتن دی کم وقت دی صحت سو بالکل رب سن حکم ستن گسا لیکن اگر تات برعکس اش ات رب سنس امانتس خیانت چ کرا اگر اس ات برعکس رب سن ایمن یوزن کی عنایات چ رب سن طرف اس عطا گمچ اگر اس تمن خلاف ورزی چ کرا اس کا مطلب یہ ہے کہ اش رب سنس ات امانتس اندر خیانت کرا پھر کہاں ہم مسلمان رہے اور تل کت روز اس امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام اور اہم ترین گزارش امت مسلمہ اس کرنا حال ہی حال اس میں اکھ ستی اکھ فون کرا میسیج اس کرا میں نے ان سے پوچھا کہ کیا معاملہ ہے یہ کیا معاملہ آز گسا تمن مولوی صاحب یہ حض گھریک دباؤ آسا یہ حض کا معاملہ آسا لیکن میں نے ان کو یہاں سے روک ٹوک جواب دیا مے ونمس یہ گھریک کہیں تہ معاملہ بلکہ اشن اللہ تعالی سن تعارف اشن پہچان محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام یہ زن کہ یس نبی سن اس امتی چھ اس نبی سانہ خطر ہر وز اس دعا کرا یا رب مینس امتس کیا بن یا رب مینس امتس کر مغفرت یعنی رات دہ اس تڑپ روزہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ صلاحت وسلم اش خطر یہ زن کہ تمو محنت کرک مشقت کرک صحابہ تابعین تبا تابعین مجتہدین مفسرین علماء خصوصاً یہ زن کہ وکنس سائیں کشیر اندر یہ زن کہ پیرور یوان ون اگر اتھی معاملات یہ زن کہ یہ سوسائڈ معاملہ گسا یا بی اللہ تعالیٰ بچین زنا کاری شراب کاری گسا یہ زن کہ یت یہ کشیر ناو پیمت پیرور پھر کہاں رہی وہ پیرواری اس لیے ذہنس مزن تاون اس رب سن طرف ام مصیبت یوان رب سن طرف ام آفات یوان اس پز ات مزن صبر و تحمل کرن رب العالمین یم زن کہ ام مصیبت تراوان ام کر سہ پانے ام مصیبت دور بوسس عرض کرا یم سات میں ام سات پرس مول صاحب یہ کیا معاملہ پھر ان نے وہاں سے کہا کہ مول صاحب یہ گھریک معاملہ میں نے کہا یہ گھر کا معاملہ نہیں ہے یہ کہ والدین کی اس میں یہ غلطی ہے اور والدین یہ رکویسٹ یوان کرنا یم سات پن بچہ دین نشن قرآن پاک حدیث نشن دور تاون مکتب نشن دور تاو اور اس اندر اس والدین ہز نا فرما برداری تہ کہیں اس اندر ای نا ذہن سی مز کہ یہ بوڑ کیا لکٹ کیا اسلام کیا قرآن کیا حدیث کیا مسجد کیا تقدس کیا اور یم سات ہم ساری چیز اس اندر آئے نا کہیں اس اندر آئے نا لبن کہیں اور تب جا کے ہم مجبور ہو جاتے ہیں اس مجبوری کرانی کے سوسائڈ کر لیتے ہیں یا باقی کی وڑو وردات چھ کران یا پنن پان چھ لٹکاوان کن سیتن رز چھ گڑان یا باقی کی معاملات اور اگر زن کہ ہم سری معاملات اس کران چھ اموک اکوئی ذہنس مزن چھ تاون اشن قرانک علم اشن حدیثک علم اشن فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علم اسی لیے ذہنس مزن تاون پنس مولس ماج یہ زن کہ سن پیرنٹس تمن یہ ذمہ داری یوان کہ پنن بچن کرو رت تربیت اور ام بچ نیرن نافرمان انشاءاللہ یمن قرآن تو حدیث دین تربیت ای دن سات سات دنیوی تعلیم سات ای اخروی تعلیم تہ دن دن تم کرن اس کان حرکت امید چھ انشاءاللہ تعالی یہ زن کہ ازی کی رپورٹ آو یہ زن کہ ام یہ سن یتنس آئے ام امو پرسک ات متعلق دک مول صاحب یہ کیا معاملہ چھ سن یہ قرآن پاک سات اس ان دیوان کہ رب العالمین فرما مینو بندو ولا تلقو بی ایدی کو ملا تعلقہ اے مینو بندو پنون پان متروین پنو اتو ہلاکتو سات بلکہ احسان کرو پنس پانس کرو حفاظت پنون پان تھو محفوظ صبر کرو تحمل واللہ یحب المحسنین رب العالمین فرماوان یم احسان کرن پنس پانس حفاظت کرن قرآن پاک سات محبت تھاون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن امن سنتن سات محبت تھائی بشس تمن سات انتہائی زیادہ محبت بت کرا مش امید انشاء اللہ پور امت مسلمہ یہ زن کہ سن یہ پیرور کشیر اندر یم زن کہ سن یم بین بوئے یا باقی کی ام نشن زیادہ ایجڈ تہ مش امید انشاء اللہ بس طالب علم حافظ عمر رشید یہ زن کہ وکینسن اس پران دارالعلوم قاسمیس اندر طالب علم چھس بہ می حیثیت چھ یہ بہ کر امتس نصیحت بلکہ اک طالب علم چھ ذمہ داری امتس تامت کت واتن کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بلگو انی ولو آیا اگر تہ نش کمائے آس سہ واتن بیس تامت یہ حدیث پاک مد نظر ذہنس مز تھو اس ذہنس مز یہ کہ اس نشن کمائے زیادہ خودکشی اسلام اندر حرام اور تم پتن اگر وچو ام چی گہرائی مز گسو وقت مختصرا آئندہ یم سات انشاء اللہ ات متعلق بیس کت کریں اس آنو یہ کہ یہ ٹاپک تنو تم دہ امس خودکشی کرن ولس خطر کوتا سختی وعید آمز اسلام اندر کیونکہ ام آئے وکنسن یتنسن مے سوچ اہن وقت غنیمتن
مےٚ دوٚپ اَتھ متعلق کَرو کینٛہہ کَتھ مۄختصراً 10 منٹ 15 منٹ. مےٚ چھُ اُمید اِنشاء اللہ بہٕ چھُس اَکھ طالبہِ علم اَکھ, میٛٲنۍ یہِ کَتھٕ یِم زَن کہِ سانہِ بیٚنہِ چھِ سٲنۍ بٲے چھِ یِم تھاوَن ذہنَس منٛز. اللہ تعالیٰ دِیِن بوزنہٕ کھۄتہٕ زیادٕ عمل کَرنُک توفیٖق. وآخر الدعوان ان الحمد للہ رب العالمین. یِم مہمان ٲسۍ حافظ عمر رشید, یِمو حفظ قرآن اوس کوٚرمُت. تُہُنٛد وَنُن اوس زِ یہِ زِندگی چھےٚ خۄداے سٕنٛز امانت تہٕ اَسہِ پَزِ نہٕ اَسہِ امانتہِ خیانت کَرٕنۍ. دِیِو مےٚ اِجازت, بہٕ چھَس تُہٕنٛز میزبان رابیہ مُشتاق, جے کے پرٛیس نِوٕز.